السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال حاضر خدمت محبت اور نیاز مندی پیش کرنا۔ سڄݨو، اور میں پیارے بھرا جناب ریاض باقر مسوانی دی بیٹھک تے موجود ہیں۔ گزارش کیتی سے، تہاکوں پتہ ہے جو اڄ عید دا سیزن ہے، اوندا کاروبار ہے، دکان ہے کپڑے دی، باقی شعبے نال وی منسلک ہے۔ اونکوں گزارش کیتی سے ساکوں ہک سوہݨی تے سمولی ہک ویڈیو ݙیون۔ انہیں اپݨا کم کوں بالکل ٹھپ کیتے چا۔ تے ہݨ وت سائیں کوں گزارش کرسوں، جیڑھا کجھ انہاں کوں من پسند کوئی ڳالھ چنڳی لڳے، او بالکل سݨا سڳدن۔ بسم اللہ باقر سائیں۔ تابعدار۔ ہولے ہولے پیا نکلدے اے ساہ بدن توں ودا نکل۔ واہ، واہ۔ واہ۔ ہولے ہولے پیا نکلدے اے ساہ بدن توں ودا نکلدے۔ یقین کر گھن جے آویساں ول۔ آہا۔ یقین کر گھن جے آویساں ول، بغیر تیݙے جیا۔ آہا۔ واہ، واہ۔ ہولے ہولے پیا نکلدے ساہ بدن توں ودا نکل۔ جیو باقر۔ تھتھر ونڄے ہا اے ساہ بدن وچ۔ تھتھر ونڄے ہا اے ساہ بدن وچ، تساں جے لحظہ کوئی آ نکل۔ آہا، واہ واہ۔ ہولے ہولے پیا نکلدے اے ساہ بدن توں ودا نکل۔ خوبصورت اشعار۔ وار دشمن جݙاں کریندے، وار دشمن جݙاں کریندے، وچوں منافق کوئی ٻیا۔ آہا۔ واہ واہ۔ اے ساہ بدن توں ودا نکلدے۔ واہ واہ۔ نسے لہیندے ردا کہیں دی، نسے لہیندے ردا کہیں دی، ضمیر مردے حیا نکلدے۔ ہائے، واہ واہ۔ ساہ بدن جیو باقر، جیو۔ ودا نکل۔ واہ واہ، واہ واہ۔ خون پھٹدے بھرا نکھڑدن، خون پھٹدے بھرا نکھڑدن۔ واہ۔ ایویں نئیں دلوں بھرا نکلدے، اے ساہ بدن واہ واہ۔ توں ودا نکلدے۔ واہ واہ۔ بے ضمیریں توں انت باقر، بے ضمیریں توں انت باقر۔ واہ۔ بے وفائی دا صلہ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ واہ۔ اے ساہ بدن توں ودا نکلدے۔ جی ہاں۔ ہولے ہولے پیا نکلدے، اے ساہ بدن توں ودا نکلدے۔ اوندے درد روح کوں کپیندے کھڑے ہن۔ ہائے ہائے۔ اوندے درد روح کوں کپیندے کھڑے ہن، تاہوں خود کوں دردیں چ ضم کرݨا پئے۔ آہا۔ واہ واہ۔ زخم تے نواں جیو۔ پیا زخم کرݨا پئے۔ واہ واہ۔ میݙیاں خوشیاں اونکوں سروں نہ پسند ہن۔ جیو۔ میݙیاں خوشیاں اونکوں سروں نہ پسند ہن، تاہوں خوشیاں دا اثر قلم کرݨا پئے ڳئے۔ واہ واہ۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے۔ جیو، جیو۔ ایں گگدام روح تے ستم کرݨا پئے ڳئے۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔ واہ واہ۔ میں اپݨی ایں زندگی دا جرمی ہاں باقر۔ واہ واہ۔ میں اپݨی ایں زندگی دا جرمی ہاں باقر، جیکوں بن خطا دے ختم ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ ایں گگدام روح تے ستم کرݨا پئے ڳئے۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔